بئینین تک قدرت ترمیدیر کی، دریانین رب سویو امواجیندا بئله اولسون. همن بو گولو گؤرورسن فیرلانیر، بونون سایه‌سینده بونون دالیجان فیرلانیر. چوخ بئله گؤزل بیر نقش یارادیب بو. اوستا کار فرشم، ایندی 40 ایلدن چوخدور ایشیم ائله بیر ایشم توخوماقدیر. بو فرش ده چوخ، نئچه دنه بو جور بؤیوک فرشلر، 28-لر، 40 مترلر، 24 مترلر توخویوب چیخارتمیشیق. بو بیر دنه فرشلر 3,5-دیر. توخوموشوق، چیخارتمیشیق. اوچ-دؤرد نفرله اوستونده ایشله‌میشیک. 3300 ایرمه‌یی وار. الان بو فرش، توخودوغوموز فرشی ده آچیریق. اؤزونوز باخین، گؤرون، فرش نمنه‌دیر. چیراق کیمی یانیر. فرشی بیر چکه‌جه‌ییک اولاجاق. آمما نه‌دیر؟ نمنه‌سی؟ نئیسه، نئیسه. اورادان یانسین بو. هه، یاخشی، یاخشی. فرش کی توخونوبدور. بو گؤزللیکده گوللر زاد هامیسی اؤز یئرینده. بدون کی، مثلا، بیر لای پریش اولا فرشده ایشلنیبدیر. تمام او رنگ اعلالاردان ایشلنیبدیر. باخ، بو گوللر زاد باخسیز ها، هامیسی دنه-دنه ایلمک سالینیب. ریزه‌کارلیغی چوخ چوخدور. دئییرلر، یاخشی بیر زاددیر. اندازه‌سی ده 3,5-دیر. اونون، بونون بازاردا بونا دئیرلر 18 متر. سایزی ائله مشهوردور کی، 3,5، 18 متر. قشنگ بیر فرشدیر، نقشه‌سی زادی جدیددیر. یوخ، یوخ، رنگ آمیزیسی و بو فرش، بو آیاق‌قابی زادی گؤرورسن، بونا آیاق‌قاب دئیرلر فرشده. سینی ده قشنگ چیخیب، اندازه دوز چیخیب. بورا زاد گرده‌لر خودمحودیرلر. خودگرده دئیرلر اصطلاحا فرش توخوماقدا. بئله ده او قشنگ بو دیزده. گوللر زاد چوخ به اندازه ائله بیر طبیعی، رنگ‌آمیزی، ائله بیر طبیعی گولدور، باخ، تؤکولوبلر. بو، ائله بیر دنه سینیده، بیر مجموعه‌ده گول قویوبلار بو فرشین وسطینه. هر یئری سالم. ایندی بیر دنه سن بونا باخسان، بو دسته‌گوللر گؤرورسن، بورایدا دولانیبدیر بو گؤزللیکده. باخ، دسته‌گوللر تشکیل تاپیب بئش رنگدن. دارچینیدیر، خرمایی‌دیر، کرمدیر، کرم روشندیر. اوندان سونرا بونلارین سایه‌لری وار. باخ بیر، حاشیه‌سیندن گلیب دانیشساق، بو مداخلی‌دیر. بو حاشیه‌سی‌دیر، بو دا بالاشیه دئییریک. چوخ ظریف‌کارلیق، چوخ او ریز گوللردن بورایدا نقش‌آفرینلیک اولوبدور. گوللر زاددا، او زاددا بویوجو اولوبدور، ائله بیر همیشه بهار گولودور. مرتب یئرینده سالینیب، سالم فرشدیر. دئییرسن، بیر فرشین دالینی دا چؤوویم، بیر باخسینلار، گؤرسونلر نئجه دنه-دنه ایلمکلر. الان باخ، بیر بونلاری گؤرورسن. بونلار آدام اوزاقدان باخان دئییر، بس شئی، ائله بویا قره‌دیر، زمینه‌نین رنگیدیر. در حالی کی، ائله دئییل. باخسینان سن، بونلار خودگرده دئیرلر. نارین نارین بونلارین تئیخا گول توخونوبدور. بیر رنگینن. محوی، محوی گرده دئیرلر بونلارا. بیلینمیر. ولی یوغا گئدنده بونلار. بونلاری بورادا توخویوب، بونلاری بورایا سالماق چوخ پیچیده ایشدیر. اوستادکار اینجییر بونلاری سالاندا. ولی آخیرده، دست آخیرده بیر دنه ایش دوشور کی، او باخان لذت آپاریر. ایشله‌ین اینجیسه ده ها، باخان لذت آپاریر. گؤرور بیر دنه ریزه‌کارلیق اولوب. سن الان بیر دنه بو گوله باخ. بو گولون ایچینده 20 دنه، 25 دنه رنگ بیر-بیرینین ایچینده قاتیشیبدی، بو دسته‌گولو چیخاردیب ائشییه. بو مرتبلیکده، بو گؤزللیک. بویدو. هامیسینا باخسان سایه‌دیر بو. هامیسی بونلار، بو موشو رنگ کی، بونون دؤرد دؤوره‌سینده ایشله‌ییب. بو یارپاغین بویاسی آغدیر، ائله بونون دا کؤلگه‌سی، سایه‌سی دوشوب بویا باخ. بونلار بونلارین سایه‌لریدیر. گؤزللیک وار دا، نقشه نه قدر دئسن گؤزللیگی وار. نه قدر دئسه آزدیر. بو دا سن بورایا باخ. بو رنگلر تئیخا سایه‌دیر. بو گوللرین کی ایشلنیب، بغللرینده ائله نور دوشوبدور، کؤلگه‌سی دوشوبدور یئره. بونلار هامیسی بیر اوستادلیغینان نقش‌آفرینلیک اولوب، باخ، فرشله‌سینه. بو فرشین کلاً زمینه‌سی قره‌دیر. کلاً قره‌دیر دا، زمینه قره ایشلنیبدیر. بو خودگرده‌لر کی، بو دا محو حالتینده‌دیر، ها، بونلار آسمانی‌دیر. قلعه‌نین ایچینده آسمانی‌دیر کی، بونو تمیز ائله‌ییب بوندان. اوندان سونرا بو فرشین حاشیه‌لری ده قلعه‌دیر. هر یک زمینه قلعه‌دیر. حدود 23 رنگده زاد بونون رنگی واردی. الان بو فرش گؤرورسونوز، شوسته‌دیر، قوتولوبدور. یعنی، مصرف کننده‌نین الینه یئتیشه‌جک، مصرف کننده ده بیر دفعه سالار، اوندان لذت آپارار. چون یویولوب، پامبیق کیمیندیر، باخ. باخ، سیلکه‌لی‌یم گؤرورسونوز. بو یئکه‌لیکده فرش فقط ائله بیر موج تلاطم دریادیر. گلین بو فرشین بیر ده بیر دالین گؤستریم. باخین، گؤرون نئجه دالیندا ریزه‌کاری اولوبدور. بو، الان بو فرشی گؤرورسونوز. بو فرشین دالیدیر. باخین، بیر دنه پوز یوخدور. الی چکسن ائله بیر شوشه‌دیر. یعنی، او جور سلیقه‌لی توخونوبدور. او جور یاخشیدیر. بیر دنه لاپ یوووقدان دا گتیریب تصویری گؤتورسون. ائله دوربین اؤزو گؤسترر کی، بو نه جور سالم، نه جور زحمت چکیلیب. دنه-دنه بونو ایلمک سالینیب بوندا. عیناً شوشه‌دیر، باخ. هر یئرینه باخ. بیر دنه پوز یوخدور بونون دالیندا. اصلاً نه ایلمکجور، نه پوز، نه ایقاج، هئچ زاد. اؤزو تارپور درویشمدیر. عیناً نس. الان بوردا دا گؤرورسونوز. بو کی دئییر شووا. بونون بورا کلاً دور پیچ اولوب. یعنی فرش ائله یکنواختدیر، بیر تیکه‌دیر دا. ائله بیر کارخانادان ائله ده بیر تیکه بو توخونوب چیخیبدیر. او جور گؤزللیکده یویولوب، ریشه‌لر گؤرورسونوز. بو ریشه‌لر هامیسی توخونوبدور، هامیسی گئدیبدیر ایش اوستونه. مرتب هر طرفدن، بو قاباق طرفیدیر توخونوب، بو دال طرفیدیر توخونوب. هامیسی بیر دنه بیر قشنگ ایشدیر کی، شوبه‌یه. سیز ساغ، من سلامت. بو فرشی کی من توخوموشام، اؤزومه توخوموشام. نه بیر نفره بورجلویوق، نه بیر نفرین بوندا سهمی وار، هئچ زاد. توخوموشوق، شسته، رفته‌دیر، آماده‌دیر. زاد ائله‌یم کی، ساتام مصرف کننده‌یه. مصرف کننده ده ائله بونو بو گون آلسا، ائله بوردان مستقیم آپاریب سالاجاق ائولرینه.